سلور وادی دی اللہ سبحانہ و تعالی پا قرآن کے زپویگم دیر خلقو وادی کردی دی او خپل وادی ماتی کردی دی او دا پا خپل جون کے پا ہر میدان کے پا ہر زی کے تاسولی دلیم دی او دی شہادت ہم مور کردی دی خوب دی پوشی چی اللہ سبحانہ و تعالی خالق دی کائنات وادو کی خپل وادی نماتی نو آغا سو وادی دی نمبر ون ما پا یادو ساتا زبتا پا یاد ساتم نمبر دویم کتے چی تا شکر گزار ہے زبتا تا نور ہم درکم ما باندے آوازو کوا زبتا تا جواب درکم او نمبر سلورم چی زبت دوی ونن سو زوم تا سو پر دوی توبہ اوباسی او دے اللہ سبحانہ وتعالی معافی وغوار دے خپل گناہوں دو پارا او بے شکا یقیناً چی اللہ سبحانہ وتعالی خپل وعدے پورا کوی